ہر کوئی چھوڑ تے وڳ آسی۔ سبحان اللہ۔ بیٹے، اولاد، ہر چیز آوے، سارے آویسن۔ جیڑھے دنیا تے تیرے نال بڑے بڑے دعوے کریندے کھڑے، او وی واپس آویسن۔ سبحان اللہ۔ تے قبر اچ کئیں آوݨا ہے؟ کملی والے نے آوݨا ہے۔ سبحان اللہ۔ قبر اچ مدینے دے تاجدار نے آوݨا۔ تے ہیں وجہ تے شاہ نے کیا آکھیا ہے؟ او تیری ہر شے ساہ تک سوہݨی ہے، متاں سمجھیں کم جائیداد آسے۔ ہتھ نال دفن کر مٹیاں پا، تیری واپس ول اولاد آسے۔ سبحان اللہ۔ رب پاک محمد عربی توں جیندی رحمت لا تعداد آسے۔ سبحان اللہ۔ جیندا خوش تھی جشن منائی ٻیٹھوں، کم ظفر یو حضور دا میلاد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی بݨ ڳیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلے آئے، کوئی پلے آئے ناز تے نخراں وچ، کوئی ریت گرم تے تھل چلے آئے، کوئی بھل ڳیا مقصد آوݨ دا، کوئی مقصد کر کے ہل چلے آئے۔ اتھاں ہر کوئی فرید مسافر ہے، کوئی اڄ چلے آئے، کوئی کل چلے آئے۔ سبحان اللہ۔ اساں لوگ جو یار فقیر ہیسے۔ شاعر نے کیا آکھیا؟ جیڑھا ہی کوئی شہنشاہ ہووے، جیڑھا کوئی ہووے، بادشاہ ہووے، لیکن سرکار دی بارگاہ سارے منگتے ہیں۔ سبحان اللہ۔ سرکار دی نگری چ سارے منگتے ہیں۔ اساں لوگ جو یار فقیر ہیسے، ساݙی ذات